درود بیننده گرامی، از مهمترین خبرهای جهان و تاجیکستان در برنامه اخبار آزادی خواهیم گفت. امروز 21 اپریل است. سرخط خبرها. مقامات آمریکایی گفتند کشتی مصادره شده ایران مواد انتقال میداد که آن را در اسلحه سازی هم استفاده میکنند. راههای دهه خود را منفرش و هموار و آباد کردند ولی در بلا ماندند. رئیس دهه را 10,000 سامانی جریمه بستند. چرا؟ دیگر کوچه را وسیع کردیم ولی نوبت به این کوچه آمده بود که کارمندان اکولوژی به ما مشکلی پیش آوردند. به همین خاطر کار ما باز ایستاد. تاکسیرانی در دوشنبه به کار بی‌درآمد تبدیل می‌یابد. شکایت رانندگان تاکسی از بالا رفتن نرخ برق و خراجاتشون. می‌بینید دادستانشون نمیره کجا میره؟ شهردار مکنی میره و چی نمیگه کم اسپول میگیم چیکار میگه نشید. خبرگزاری رویترز نوشته است کشتی توسکا که با پرچم ایران در آبراهای هرمز از جانب ایالات متحده آمریکا بازداشت شد احتمال ابزاری می‌برد که امکان استفاده در بخش نظامی و هم ملکی را دارد. آمریکا میگوید به کشتی‌های ایرانی اجازه گذشتن هرمز را نمی‌دهد تا زمانی که ایران این آبراها را به تمام باز نکند. ایران از آغاز حمله ایالات متحده آمریکا و اسرائیل این گلوگاه را برای اکثر کشتی‌های تجاری بسته اقتصاد جهان را به مشکل دچار کرده است. همکارم خراما بقازاده گزارش خبرگزاری رویترز را پیشکش می‌کند. کشتی باربری توسکا با پرچم ایران نیروهای آمریکایی آن را روز 19 اپریل در تنگه هرمز بازداشت و بارش را مصادره کردند. مقامات آمریکایی گفتند آن مواد داشت که میتواند در بخش نظامی نیز استفاده شود. مقامات ایران این مسئله را شرح ندادند ولی عملکرد آمریکا را راهزنی بحری نامیدند. با گفته منابع امنیتی رویترز این کشتی باربری ایران تحت تحریم ایالات متحده آمریکا قرار دارد. مقامات آمریکایی گفتند سرنشینان توسکا 6 ساعت به هشدار آنها اعتنا نکرده می‌خواستند از این آبراها گذرند. ایالات متحده آمریکا گفته است تا ایران سازش نکند به کشتی‌هایش اجازه گذشتن نمی‌دهد. منابع امنیتی که نخواستند نامشان فاش شود برای رویترز گفتند که طبق ارزیابی‌های اولیه آنها کشتی احتمالاً مواد استفاده دوگانه را انتقال می‌داد. مقامات آمریکایی متال‌ها، قبرها و قسم‌های الکترونی را در قطار دیگر مال‌های نامبر کردند که می‌توانند هم استفاده نظامی و هم صنعتی داشته باشند و می‌توانند مصادره کرده شوند. نظامیان ایران گفتند که کشتی از چین می آمد. دونالد ترامپ پرزیدنت ایالات متحده آمریکا روز 19 اپریل در شبکه تروس سوشال نوشت که توسکا با دلیل کارهای غیر قانونی تحریم شده بود. یکی از منبع‌ها گفت توسکا پیشتر نیز چنین مواد انتقال داده است ولی جزئیات نداد. ایران هم هنوز شرح نداده است که کشتیش چی انتقال میداد. ایالات متحده آمریکا و ایران هفته گذشته در پاکستان برای ختم نزاع گفت و شنید کردند ولی به نتیجه نرسیدند. قرار است بار دیگر با هم گفتگو کنند ولی ایران گفته است مذاکرات زیر سایه تهدید را نمیپذیرد. برمیگردیم به تاجیکستان. رئیس یک دهه در کانیبادا میگوید آبادکاری‌های او باعث به یک حکم دادگاه شده است. عبدالملک صدیقوف گفت برای گذراندن خط آب و منفرش کردن راه‌ها بعضی درخت‌ها را برید و اکنون دادگاه او را به آسیب رسانیدن به طبیعت گناهکار کرده است. فرزان محمدی گزارش می‌دهد. عبدالملک صدیقوف 3 سال باز رئیس دهه نورافشان در جماعت پتر کانیبادام است. او تا این وقت در روسیه آشپز بود و با دعوت ساکنان به وطن برگشته این وظیفه جمعیتی را به دوش گرفته است. صدیقوف میگوید در آغاز فعالیتش جدا شدن مبلغ از فاند آمریکایی یوساید برای گذراندن آب برایشان الهام بخشید و آبادکاری را در دیگر سمت‌ها به راه ماندند. حاجی طالب که یکم بردی سرکرده دادن 700 متر از حساب آیلشان حجبه نرفته اسفال کردن. همون سرکرده دیوم ثبتش مانده دوتا قبرستان است. دیوم قبرستان تا مرکزه با بچه ها وی کردن که همون پولی که جمع شدگی حج و عمره وی کرد دیها به سر کردن.
дар деҳаи нурафшон кӯчаи марказиву 4 хиёбони дигарро дар ҳудуди тақрибан 7 километр бо ҳашар мумфарж карданд. ин ба сокинон хуш омад. پیشتر این کوچه ها همه خیلی تنگ میدان بود که فقط یک دانه متاسچه و ماشین گذشته اگه اینجا سفید دار بود ما حشر کرده هم مخاله حشر کرده هم سفید دار گرفته اگه تیمال منم این 20 ولت همون باید مشید کرده این اپاس نبوده مخاله و یک 10 سال پیش همون سفید دار رسیده پجر شده برفته اگه هم اینا همه میداند گور سویتم برای همون ما اینجا گرفتیم من اصلا دیدید می همه خلق یک شده همه راهایا همه جای اسفالت کرد. ولی همین درختبوری سبب مرافعه دادگاهی شد و تلاش‌های دیگر را باز داشت. скоро келиши мумкин пожарниlar келиши мумкин мошини ёрии таъҷилӣ омаданаш мумкин мошини сӯхторхомӯшкунӣ омаданаш мумкин ба ин роҳ даромада наметавонад барои ҳамин шароит шуданаш дар кор аст мо дигар кӯчаҳоро васеъ кардем вале навбат ба ин кӯча омада буд ки кормандони экология ба мо мушкилӣ пеш оварданд ба ҳамин хотир кори мо боз истод ба ҳама масъалаҳо мардуми мо аҳлона саҳм мегузоранд раиси мо даводавӣ карда истодаанду лекин муаммои пешомада фақат бо кормандони экология вобаста аст shu bo'lib turibdi hozir برای به اجازت بریدن بیش از 60 درخت سرسبز و سایه‌افکن ماه فوریه امسال نسبت عبدالملک صدیقوف از روی ماده غیرقانونی بریدن درخت و بوته‌ها پرونده باز شده است. درخت بوری آبادانی نمیدارد که درخت تر بردگی باید طبیعت به ضرر رساندن سبب میشد. ما آشکار کردیم پیشنهاد کردیم پرکاتور خودشون آغاز کردن. دادگاه شهری کانیبادام هفته گذشته صدیقوف را بیش از 80,000 سامانی جریمه بست. ولی صدیقوف میگوید از حکم ناراضی است و به زینه‌های بالایی شکایت میبرد. نمیدانم من این خیلی پول حال کار کردم نه 23 سال ایسی کار کردم یک تین آیلگشم نیست بانوسش مهنت و مکافاتش انم منم کرده باید مخصوص چندی از ساکنان نورافشان با جانبداری از زحمت‌های عبدالملک صدیقوف میگویند که به خاطر تلاش‌هایش در آبادی‌ها از جمله کشیدن خط آب و نوسازی راه و تالار ورزش و بنگاه طبی و قبرستان دهه گناهش به طور استثنا بخشیده شود. فرزان محمدی، رادیو آزادی، شهر کانیبادام. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. سازمان عفو بین الملل یک سازمان معتبر حامی حقوق با نشر گزارش سالانه‌اش درباره رعایت حقوق مردم در سراسر جهان حکومت تاجیکستان را هم سخت تنقید کرده است. تنقید از بی‌اعتنایی به حقوق بنیادی مردم و هم خودسری مقامات است که به گفته سازمان با هر بهانه دیگراندیشان و فعالان را زندانی کردند. همکارم خیرامان بقازاده با دنیس کریوشیف نماینده عفو بین الملل در این باره صحبت داشت و نخست از نگرانی‌های آنها پرسید. Большое беспокойство вызывает большое количество смертей, о которых сообщается из мест заключения, особенно в отношении тех. خبرهای زیاد از مرگ و میر در زندان‌ها مورد نگرانی میباشد و خصوص گزارش‌ها درباره آنهایی که با انگیزه‌های سیاسی زندانی شدند. ما بیشتر به آن مسئله توجه می‌کنیم که گناهکاران این مرگ و میرها بی‌جزا میمانند. تنها یک مورد بود که یک کارمند انتظامی را به جوابگری کشیدند. اکثر این حادثه‌ها بی سنجش و تحقیق میمانند و هیچ جوابگری هم ندارند. چنین ما درباره نقض جدی حقوق محاکمه‌های عادلانه صحبت می‌کنیم. در تاجیکستان محاکمه‌ها اساساً پشت درهای بسته می‌گذرند و هیچ امیدی برای عادلانه صورت گرفتن آنها نمی‌ماند. محاکمه باید آزاد و شفاف باشد. بسیار موردهای شده است که خویشاوندان حتی نمی‌دانند نزدیکانشان با چه سبب به زندان انداخته شدند، ضد آنها چی دلیلی هست، حکم بر اساس چی صادر می‌شود و چرا جزای سخت می‌گیرند. حکم تنها آن وقت عادلانه دانسته می‌شود که در یک محاکمه باز خوانده شود و اگر چنین نبود نمی‌توان محکوم شده را گناهکار نامید. Человек неосужденный справедливым судом не может считаться виновным. سوال دیگر از نماینده سازمان عفو بین الملل همچنین درباره یگان پیشرفت در عرصه رعایت حقوق انسان
و هم وضع آزادی بیان در تاجیکستان پرسید که در چند سال گذشته بسیار بد شده است. Нас беспокоит ситуация в области права на свободу выражения. در موضوع آزادی بیان هم ما نگرانی‌هایی داریم. از پایین بردن جزا برای لایک در شبکه‌های اجتماعی یک حادثه خرد مثبت بود، ولی وضع آزادی بیان زیاد تغییر نکرد چون سرکوب جدی آزادی سخن وجود دارد. خبرنگاران و فعالان تعقیب می‌شوند. در نتیجه اطلاعات درباره وضع حقوق انسان هم درست انعکاس نمی‌یابد. دریافت چنین معلومات سخت است و مقامات از این بسیار خوب استفاده می‌کنند. ما موضوع تبعیض را هم پیگیری می‌کنیم و اینجا وضع ساکنان بدخشان قابل ذکر است. سالهای 2021 و 2022 در منطقه اعتراضهای عظیم سر زد و مقامات اعتراضها را با شیوه بیرحمانه سرکوب کردند. اعتراضهای صلح‌آمیز را سرکوب کردند، اعتراضگران را جزا دادند، با حبس‌های غیر قانونی، قتل‌های احتمالی خودسرانه. هیچ یک از این قانون شکنی ها تفتیش نشد و از بی تغییر میماند و بر علاوه فرهنگ این مردم مورد سرکوب قرار گرفته است. اینچنین سال گذشته پناهجویان افغان را زورا از تاجیکستان بیرون کردند. موضوع خشونت و زورآوری به ضد زن هم مورد نگرانی است و حتی آمار رسمی بیانگری افزایش این تمایل می باشد. Причем эта тенденция видна даже из официальной статистики. دینیس کریوشیف مدیر منطقوی سازمان عفو بین الملل درباره وضع حقوق انسان در تاجیکستان در سال گذشته صحبت می‌کرد. گفتگوی مفصل با او را می‌توانید در وبسایت azadi.org بخوانید. بالا رفتن نرخ نیروی برق در تاجیکستان یک مشکل دیگری جدی برای راننده‌های تاکسی شده است که ماشین‌هایشان با نیروی برق حرکت می‌کنند. آنها میگویند حالا دیگر تاکسیرانی کار زیان‌آور شده است چون شرکت جورا که تقریبا بازار را مونوپولیا کرده است هر روز از آنها 100 سامانی می‌ستاند که این برایشان جبر است. علیشیر ظریفی و شهلوی عبدالله در این باره گزارش دارند. такси дигар даромад надорад. мегӯяд ин ронанда ки барои пеш наомадани душвориҳои бештар нахост номаш гуфта ва чеҳрааш нишон дода шавад. вай аз бонк 160 000 сомонӣ қарз гирифта мошин харидааст. ҳоло ҳар рӯз 250 сомонӣ қарзи бонкро бармегардонад ва 100 сомонӣ ба хазинаи барномаи ҷура медиҳад. акнун 40 дирам баланд шудани нархи барқ барои электромобилҳо даромади ӯро боз ҳам камтар кардааст. расходмон кам буд. айсоби барқ кам буд. мақсад 120 тинки буд. масалан ин мошини ма ами вайш 430 барои ами чиш ан астай 510 аст, астай 600 астай ҳамада мақсад нахай 430 ки буд. хоб 53-54 сомонда 50 сомда пур мешида. то 53-54 сомонда пур мешид. ози 70-72 сомон мешавад. ҳамсӯҳбати мо мегӯяд агар вазъ чунин давом кунад мумкин аст кору даромадашро аз даст диҳад. шахсан худам қарз дорам. бисёршам мепурсем бовар кунем бечора қарз дорам. ай банкшам қарз дорам, ай 100 сомонашам қарз дорам. хай бо мебинам споридастам мошина. мебинам дар дасташон номер ки ҷо мега шаҳрномакунӣ мега чи немега акам спорид мегӯям чӣ ба мега нашид. кор нашид мега қарздор шидам. ба қавли ӯ баъди барҳам додани баъзе ширкатҳои таксиронӣ пайдо шудани ҷура ва харҷи зиёд сатҳу сифати хидматрасонӣ низ мисли пештара нест. дар ин бора назарҳо гуногунанд. хизматрасонӣ шуд мада маъқулай нормал не соза аз ҳисоби ки ҳам нархномаи мегӯянд ширкат боло бардоштагианд ҳам ба ақидаи худи онҳо ки он қадар ба нарх навои ҳозираи бозор мутобиқ нест даромади таксӣ онҳо ҳамн ба ҳамун ваи худашон истилоҳи худашон бардиюр мезананд таксӣ яъне ки ҳамин хел сари роҳи пассажирро гирифта бурдан мегиранд ҳамун барномаро истифода қариб ки намебаранд. хабарнигорони радиои озодӣ борҳо талош карданд мавқеи ширкатҳои таксирониро дар робита ба нигаронии ронандаҳо шунаванд, вале онҳо аз суҳбати ошкоро худдорӣ карданд. бо афзоиши арзиши барқ аз 1 феврали имсол ки гуфта мешавад барои расидан ба худкифоии ширкати барқи тоҷик ва шабакаҳои интиқолу тақсими барқ сурат гирифтааст, нигаронии ронандагони таксӣ ки асосан мошинҳои барқӣ доранд бештар шуд. ин ба шикоятҳои муштариёни зам гашт ки мегӯянд назму роҳати гузашта ба ҳам хӯрдааст. вазъ гоҳе тағйир кард ки шаҳрдории душанбе танҳо ба 4 ширкат эко таксӣ, олуча авто, ковиён ва сафо иҷозаи кор дод.
سپاس که ما را همراهی کردید. تا برنامه‌های دیگر خدا نگهدار.